الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ مڑاہداریں و پلیں چاروکاں، شمارا جمال عبدالناصر ندوی ءِ پرمہریں سلام سر باتاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی شرف مندیں چاروکاں، ہر جاہ کہ بہ بیت، وشیانی منگیران باتت۔ غم و رنج و فکر و پریشانی ہچبر مگنداتت۔ اللہ پاک ءِ رحمت و برکت شمئے سرا مدام ساہیل باتنت۔ آمین یا رب، یا اللہ انچش بات۔ درس قرآن، درس قرآن ءِ اے مراگش جمال القرآن کہ ایشی ءِ تہا ما قرآن پاک ءِ بلوچی رجانک ءَ وتی پلیں چاروکانی دیما وانیں و آیتانی یک گونڈیں کسانیں گیش و گیواری و تفسیرے وتی پلیں چاروکانی دیما بیان کنیں۔ مراگش جمال القرآن ءِ دگہ یک بہرے ءِ گونا من جمال عبدالناصر شمئے خدمت ءَ ساڑی آں۔ دعا انت کہ چہ اللہ ءِ پاکیں کلام ءَ ما ہرچی وانیں و گوش داریں، اللہ پاک مارا و سرجمیں راج ءَ اشانی سرا عمل کنگ، کاربند بوگ و وتی زند ءَ قرآن پاک ءِ سوج داتگیں راہ و راہبندانی سرا گوازینگ ءِ ہمت و توفیق بدنت۔ آمین یا اللہ۔ پلیں چاروکاں، گوستگیں بہر ءَ ما سورۃ البقرہ ءِ چار رکوع بزاں داں آیت نمبر 39 ءَ شمئے دیما تلاوت کتگ ات۔ مروچی انشاءاللہ ما آیت نمبر 39 ءَ دیما رویں۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون۔ اے بنی اسرائیل، منی آ نعمتاں یاد کنیت کہ من شمارا داتگ اتنت، و گوں منا وتی کتگیں قول ءَ سرجم کنیت، و من گوں شما وتی کتگیں قول ءَ سرجم کناں، و بترست چہ منا۔ وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون۔ و ایمان بیارت اے کتاب ءِ سرا کہ من ایر گیتکگ، نازل کتگ، و آ کتاب ءِ ہم منوک انت کہ شمئے گورا انت، و شما چہ درستا پیسر ایشی ءِ نہ منوک مہ بیت، و منی آیتاں پہ کمیں نہاد و قیمتا بدل مہ کنیت، و بترست چہ منا۔ ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون۔ و ہور تور مکنیت حق ءَ گوں ناحقی ءَ، و حق ءَ پہ زانت چیر مدئیت۔ وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين۔ و نمازاں برجم بداریت و زکات بدئیت و رکوع بکنیت گوں رکوع کنوکاں۔ أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون۔ شما مردماں نیکی ءِ سوج دئیت و چہ وتی جنداں بے سما ات، حالانکہ شما کتاب وانت و شمارا اینچو ہم عقل نیست۔ واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين۔ و گوں صبر ءَ و نماز ءَ مدد بگرت، و بے شک اے گرانیں کارے، بلے پہ عاجزی کنوکاں گران نہ انت۔ الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون۔ الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون۔ پہ ہمایاں کہ زاننت گوں وتی پروردگارا دچار کپگی انت و اے ہبرئے ہم ہیال داروک انت کہ ہمائی نیمگا واتر بئیگی انت۔ اے سورۃ البقرہ پنچمی رکوع ءَ ما ونت، داں آیت نمبر 40 ءَ چہ بگر داں 46 ءَ۔ سورہ بقرہ اولی کہ چار رکوع ما ونتگ اتنت پیسرا، آیانی تہا موضوع ہمش ات کہ قرآن پاک ءِ دعوت ات اور قرآن ءِ دعوت ءِ جو فلسفہ ایں، آ فلسفہ بیان بوتگ ات اور چیزے احوال ہمودا مدینہ منافقانی بابت ءَ اللہ رب العزت ءَ وتی قرآن، کلام پاک ءِ تہا آیانی ذکر کتگ اتنت۔ انی جو سورہ بقرہ چارمی رکوع چہ جو رند ایں، چارمی رکوع چہ رند بداں داں سورہ بقرہ 10 رکوع تک گیشتریں سرحال، گیشتریں گپ و ہبر حال جو بنت ایں، جو بوتگ انت، آ تقریباً بنی اسرائیل ءِ قوم ءِ بارے ءَ، یعنی یہودی قوم ءِ سرا جستیں اللہ پاک ءَ جستیں گپ جتگ انت۔ یہودی قوم ءِ گون آئین سیادی ایں۔ بنی اسرائیل ءِ بارے ءَ اللہ رب العزت ءَ جستیں وتی آیات دیم داتگ انت کہ اے قوم ءِ گون، اے قوم چون بوتا، اے قوم ءِ گون ءَ من چے کتا، ما اشان کجام نیکی اشانی گون ءَ کتا، اے قوم ءَ جو نافرمانی کتگاں، ہما نافرمانیانی جستیں ہبر حال جستیں اے آیتانی تہا ذکر کنگ بنتیں۔ پدا فرعون ءِ دور ءَ اشانی سرا ہما جو ظلم و ناروائی اشاں گون بئیگ بوتگاں، اللہ پاک ءَ یاد دیائینتگاں کہ من شمارا ظلم ءَ چہ جستیں فارغ کو۔ ایشی ءَ ما آیت نمبر 40 ءَ ما یک یک ءَ زیران کنیں رہیں۔ یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم واوفوا بعہدی اوف بعہدکم وایای فارہبون۔ ادا اللہ رب العزت بنی اسرائیل قوم ءَ را مخاطب کنگیں۔ لفظ بنی اسرائیل ءَ ما پیسرا بزانیں کہ اسرائیل چی اے؟ بنی اسرائیل معنی اے اسرائیل ءِ مردماں، اے بنی اسرائیل، اے بنی اسرائیل ءِ مردماں۔ اصل اسرائیل جستیں حضرت یعقوب علیہ السلام ءِ لقب بوتگ۔ اسرائیل عبرانی زبان ءِ لفظ ایں، اے دو لفظانی مرکب ایں، اسر اور ایل۔ ایشی ءَ را اسر اور ایل ءَ جستیں ملائیننت تو اسرائیل بنیتیں۔ اسر جستیں عربی زبان ءِ تہا بندے ءَ گوشنتیں۔ اچو مئی کرا عربی تو عبد گوشاں بندے، عبرانی زبان ءِ تہا گوشنتیں اسر، بندہ، بندیگ، غلام، قیدی، اے ہمے معنی تو کہتے، بندہ معنی تو کہتے۔ اور ایل عبرانی زبان ءِ تہا ایل اللہ گوشنت، اللہ ءَ ایل گوشنتے، انچو کہ ما اللہ گوشیں، آئی ایل گوشنتے۔ اسرائیل معنی اللہ ءِ بندہ، انچو کہ ما گوشیں عبداللہ، اللہ ءِ بندہ، انچو عبرانی زبان ءِ تہا اسرائیل گوشنتے اللہ ءِ بندہ ءَ۔ یا بنی اسرائیل معنی، اچھا، پدا حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ جستیں لقب بوتا اسرائیل، اور اللہ آئی ءَ وتا گوشتا ما اللہ ءِ بندے آں۔ اے لقب اسرائیل بوتا۔ تو اے اسرائیل جستیں حضرت یعقوب علیہ السلام ءِ جمع قوم یا اولاداں، تو اشانا بنی اسرائیل گوشگ بی۔ قرآن تہا ہر وہدی اشانا بنی اسرائیل مخاطب کتا گوشتگ، اہل کتاب بھی اشانا گوشگ، بعض جاگہ گوشگ بوتگاں اور بنی اسرائیل ہم گوشگ بوتگاں۔ تو جب بنی اسرائیل ذکر کئے تو اشاں چہ ہمے حضرت یعقوب علیہ السلام ءِ قوم یہودی مراد انت۔ ادا اللہ پاک اشانا یاد دیائینگے کہ اے بنی اسرائیل، منی آ نعمتاں یاد بکنیت، من شمارا داتگ اتنت و گوں منا وتی کتگیں قول ءَ سرجم کنیت۔ اے قول ءَ، او پدا گوں منا وتی کتگیں قول ءَ، اے قول ءِ بارے ءَ ما دیمترا ہبر کنیں کہ کجام قول ایشی۔ قول ءَ سرجم کنیں و من شمئے گونا وتی کتگیں قول ءَ سرجم کناں و بترسیت چہ منا۔ اللہ پاک اشانا یاد دیائینگے کہ بترسیت چہ منا۔ اے آیت نازل بیگے مدینہ تہا، نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ ہجرت کتگ اتکگ اور ادا جستیں مدینہ تہا، انچو کہ مکہ تہا نبی کریم صلی اللہ علیہ وسلم اور صحابیان جستیں ما کفار اور مشرکینانی جستیں اذیت و مسائل و مشکلاتانی دیمپان اتاں، بلے وہدے کہ مدینہ ہجرت کت اتکاں، ادا کمو آسودگ و بیتاں، بلے ادا منافقین اور یہودیانی جستیں چال بازی اور اشانی رپک و ہنرانی جستیں دیمپانی کنگ کپت۔ اور یہودیانا جستیں حال ملتا کہ یہودی ہم جستیں نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمراہ نہ بوتاں، بلکہ آیانا ہم چال بازی اور منافقانی گنا اور بیتاں، اشانا رپک و ہنر سازگ شروع کو اور نبی کریم صلی اللہ علیہ وسلم خلاف جستیں اشانا ما پندل سازگ شروع کو۔ اللہ پاک اشاں یاد دیائینگے کہ شما منی گنا قول کتگ، ما شمارا جستیں قول گپتگ شمارا چے کہ شمئی کتاب تورات توکا من شمارا گوشتگ کہ من آخری وقت یک نبی دیم دئیگاں، آ نبی شمارا رندگیری کنگی، آ نبی را من وتی کتاب دیاں، آ نبی ہما گپاں کنتیں کہ من آئی را گوشاں، آ منی گپاں کنتیں، شما آئی رندگیری بکنے، آئی سرا ایمان بیارت۔ گڑا بلے نوں شما جستیں پدا ہمے دیمے آیت توکا اللہ پاک فرمان کنگیں۔ ادا گوشی، اللہ پاک اے یاد دیانی کنت کہ شما منی قول ءَ سرجم بکنے تو چہ منا بترست۔ و پدا دیمتر آیاتا گوشی، وآمنوا بما انزلت۔ ادا اے گوشگیں، وآمنوا بما انزلت مصدقا لما معکم ولا تکونوا اول کافر به ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا وایای فاتقون۔ و ایمان بیارت اے کتاب سرا، اے کتاب بزاں اے قرآن کریم سرا۔ ایمان بیارت اے کتاب سرا کہ من ایر گیتکگ، من نازل کتگ اشی را۔ و اے آ کتاب ہم منوک انت کہ شمے گورا انت۔ و چہ شما چہ درستاں پیسر اشی ء نہ منوک مہ بئیت و منی آیتاں پہ کمیں نہاد ء بدل مہ کنیت و بترس ات چہ منا۔ یعنی اللہ پاک جستیں ادا اشانہ جستیں اے گوشگا ایں کہ شما بچا نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا کفار ایمان نیارت، بت پرستاں ایمان نیارت، آ و سرپد بی کہ آیانا پیسرا اطلاع ہم نہ بوتا، آیاں نزانتا کہ چشیں یک آسمانی کتابے ہم کہتے، چشیں نبی ہم پیسرا اتکگاں۔ بلے شما چو مکنیت، شمئی کرا و نبی ہم پیسرا اتکگ، شمئی سرا آسمانی کتاب ہم شمئی کرا اتکگ، اور اے آسمانی کتاب شمئی کرا موجود ہیں، ہستیں، شما پدا اشیا وانے، شما پدا اشیا تلاوت ہم کنیت، پدا شمئی کتاب تہا جستیں ذکر موجود ہیں کہ ما رندا آخر زمانہ یک نبی دیم دیاں، آ نبی سرا ما انچو وتی کتابا دیم دیاں، اور شمارا ما ادا قول گپتا کہ شما ای سرا ایمان کارتاں۔ ء شما وہدے آئی سرا ایمان کہ کارتاں، گڑا شما ہرچ مدد منی کرا لوٹتاں، گڑا من شمئے مدد کناں۔ وتی قول ء سرجم بکنیت، و ما وتی قول ہم سرجم کناں۔ و بترس ات چہ منا کہ من شمارا کتاب توکا یا بر گشتا۔ اشانی کتاب تورات تہا اللہ رب العزت ء اے ذکر کتا، اشانی کتاب، کتاب استثناء تہا یک بارے استیں یوٹرونومی۔ یوٹرونومی توکا اے ذکر موجود ہیں کہ اے موسیٰ، موسیٰ گنا اللہ پاک کلام کنگے، کلام کنگے توکا اللہ پاک جستیں موسیٰ را گوشگے کہ اے موسیٰ، تئی اے قوم توکا تئی ہمشانی براتاں چہ ما یک پیغمبر، یک نبی، یک رسول بنائنا دیم دیاں اور آئی سرا وتی کتاب دیم دیاں۔ تئی اے قوم بایدیں آئی را جستیں، آئی سرا ایمان بیاری اور آئی کتاب بمنی اور یہ تصدیق بکنتیں۔ اے قول قرار تو تورات توکا اے یہودی قوم سے گرگ بوتا اور ہنو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم شن دیما اتکا، اے چہ زہر چو بغض و حسد اے جستیں آئی نہ منگیاں، نہ منگ وتی جاگہ پدا اے خلاف رپک و ہنر ہم کنگیاں۔ پدا اے جو اشانا جستیں وہدے کہ گوشگ بوت کہ بھئی شما کتاب، جب اے آیت کہ نازل بوتاں، اشانا گوشت وتی شما چومی کتاب توکا اے ذکر موجود ہیں، تو اشانا کتاب ہما ذکر ہما گپ جستیں بدل سدل کتاں۔ اور آیاتش بھی بدل کتاں، اور آیاتان جاگہ دگہ ہبر شارتنتش۔ تو اللہ رب العزت اشانا گو کہ شما منی آیاتانا پہ کم نہادا بدل مکنت۔ اشانا کم، اشانا جستیں وتی لالچ تا، وتی دنیاوی غرض و غایت تا، دنیاوی غرض و غایت جستیں چارگے حساب اشانا آیات، آما تورات آیات جند بدل کتاں، تاکہ اے ثابت مہ بی قرآن ہرچی گوشگیں، اے چہ ہمشانی مئے جندے کتاب چہ ثابت کجا مہ بی، تو اشانی عالماں، اشانی ملیاں، اشاں تورات لفظ بدل کتاں۔ اور پدا ہما پیم وانگا لگتاں کہ تورات توکا لکھتا بی، اشانا لفظ بدل کتاں، مردمانی دیما بیان کتاں۔ چیا کہ تورات وانوک، تورات عالم بوتگاں، عام مردمی نہ ونتا اے۔ نو ہمے ملیاں و عالماں اشانی ہرچ پیما کہ ونتا، اشانا گوشتا، آیاں گوشتا بس تورات توکا انچوشیں۔ تو اشاں ملیاں اشانی تورات یہودی عالمانا اے لفظ بدل کتگاں، اللہ پاک اشانا بیہار دئیگے، اشانا ڈاہ دئیگے کہ شما پہ کم نہادا، پہ کم دنیائی لالچ و فائدہ منی اے آیتا بدل مکنت۔ و بترس ات چہ منا۔ پدا ولا تلبسوا الحق بالباطل وتکتموا الحق وانتم تعلمون، و ہورتور مکنت حق ء گوں ناحقی ء۔ نی شمارا ایمان آرگی نے، شمارا دنیائی فائدہ وتی دیما کنگی ہے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ء ہبر رد کنگی ہے۔ اے قرآن کہ نازل بیگیں شما شر زانت کہ اے قرآن اللہ ء نیمگا چہ نازل بیگیں، اے نبی، نبی برحق ہیں، بلے شما پاد پر داتا دنیائی فائدہ ء چارگت اور پدا شما جو ہستیں ہبرانا چپ چوٹ کنگ ء ات و اشانی رد کنگ ء ات، اشان نہ منگ ء ات۔ پدا مردماں ہم شما سرسوچ کنگ ء ات کہ مہ منتش۔ اے جو شما حق و ناحقی ء شما ہورتور کہ کنگ ء ات، دنیاوی فائدہ و لالچ ء حسابا مکنت اے کارا۔ اللہ رب العزت اشانا ہمدا گوشگیں کہ شما اے کارا مکنت، شما حق و ناحقی ء گوں ہورتور مکنت۔ گلے پلے چاروکاں، ادا یک کسانکے اوشتے وہد بوتگ، ما ادا یک کسانے اوشتے زوریں، اوشتا چہ بعد انشاءاللہ پدا شمی ہزمتا ساڑی بیں۔ حاضری اللہ۔